for the category of tourism tonight is Kubai. Congratulations. زغلوطه جزائريه. حاجه زغلوطه جزائريه. هو اليوم محمد عريس، عرفت؟ قبي. عريس قادم من الجزائر. القبول القوي هذا يا قبي. كنا معا قبل شهرين في تركيا على نفس ال stage، والان قبي يستلم جائزة قبي. يا عفو الله سي. يستحوذ على كل جوائز. برافو. قبي، المايك لك، تفضل. مع الشكر، لو تكون قريب للمايك. نعم، الجائزة له، تفضل هنا، كن قريب أعطيني، من أعطيني. المايك. تفضل تفضل. احنا بنقول الجزائر ألف مبروك. وفلسطين واحد. الله يبارك فيك. تفضل. شكرا جزيلا. هذا بسم من الله. واحد. يلا. شكرا جزيلا. حبيت اولا نشكر كل شخص صوت عليا. الحمد لله، لما تتعب سنوات كثيره، ممكن العام الاول ما تجيكش نتيجه، العام الثاني ما تجيكش نتيجه، العام الثالث والرابع والخامس تبدا النتائج تنزل عليك بغزاره. ومنه اقول لكل شخص: امن بقدراتك، لانه يوما ما ستفرح فرحه تمسح لك كل الاحزان ولا كل ال déception، التعب اللي تعبته، مونتاج، سفر. يعني مرات الانسان مع نفسه يقول خلاص اتوقف، لكن اماكن مثل هذه، لحظات زي هذه، الانسان يقول لا، ساواصل. شكرا لكل شخص صوت علي وامن في محتواي، وان شاء الله الى الافضل، ودائما علم الجزائر مرفوع في السماء. شكرا. شكرا. ألف مبروك. للجزائري ألف كوباي. مبروك. الف تستاهل. مبروك. الف مبروك يا حبيبي. الف مبروك. تحياتنا لك. زغروطه جزائريه. نساء وين؟ يلا. لا، ما سمعناش. ما سمعتش، ما سمعتش. نعيد، نعيد واحده، خذوا نفس، 3 2. شكراً. لازم يسمعوها من الجزائر، اللي هي يسمعوها في الجزائر. 3 2 1. شكرا تحية لكم. الجزائر، شكراً. شكرا والف مبروك، الف مبروك لك. جائزة أفضل صانع محتوى سياحي في الجزائر العام 2023. شكرا لكل واحد صوت عليا، والقادم أجمل. الله في روحك. العالمي الفرنسي.